stack of time. راح تشوف أنه هو شيء بسيط جدا، قصير جدا، كان قصير جدا. Pain can be seen. الألم تقدر تشوفه. Pain is powerful. والألم هو قوي جدا. And pain reminds us where we are today. والألم يذكرنا وين احنا موجودين اليوم. And hopefully pain creates a desire. وأتمنى أيضا أنه الألم يخلق فينا رغبة to be with Jesus in heaven. حتى ما نكون مع يسوع في السماء. Jesus' brother James would tell us. أخو الرب يعقوب يقول لنا Count it all joy when you fall into various trials. احسبوه كل فرح يا أخوتي حينما تقعون في تجارب متنوعة. Knowing that the testing of your faith عالمين أن امتحان إيمانكم produces patience. ينشئ صبرا. The great preacher Charles Spurgeon الواعظ المعروف تشارلز سبيرجن once said that our trials are like a fire. قال أنه التجارب اللي نمر بها هي مثل نار. They burn up nothing but the dross. هي لا تحرق شيء إلا المعادن، شوائب المعادن. And they make gold much more pure. بحيث أنه تجعل الذهب يصير أنقى وأنقى. Trials and struggles are a tool that God uses to prove your faith. فالتجارب والمحن هي الطريقة اللي رب يستخدمها حتى ما ينقي ويزكي إيماننا. And it proves your faith so that others can see and have hope in their trials. ولما إيماننا يتنقى الآخرين اللي موجودين حوالينا راح ينظرون إلينا فراح يكون عندهم الرجاء في ما يصنعه الرب من خلالنا. When everything in life is going good with you. لما كل الأمور تكون صالحة بالنسبة لك تمشي بطريقة جيدة. And you have all the money that you want. وأنت عندك كل الأموال اللي تحتاجها. And your husband or your wife are being wonderful. وشريك الحياة اللي تعيشه وتعيشين معه وهو رائع جدا. And your children are being obedient. والأولاد مطيعين بالبيت وما عندهم أي مشاكل. Well, we want that and we think that is wonderful. إحنا نريد هذا الأمر ونظن إنه هذا الأمر هو رائع جدا. Those are not the seasons in which we grow. لكن هاي الأوقات اللي ما ننمو بيها بصورة كبيرة. Our faith grows in difficult times. أو إيماننا ينمو في الأوقات الصعبة. These are the times when we can glorify God. هاي الأوقات إحنا بيها نقدر نمجد الله. In America, we read much and we see on TV about what all of you have gone through. في أمريكا نقرأ كثير ونتفرج على الأخبار ونشوف الأمور اللي أنتم مريتوا بيها. And I know some of you may be saying, وأنا أعلم إنه البعض منكم يقول هسه. I hear you, Pastor Bill. أنا دا أسمع كلامك، دا أفهم كلامك. But I'm tired. لكن أنا تعبان. And I don't know how I'm going to get through this. وما أعرف إنه شو راح أستمر في هذه العيشة. I want to share with you something I read about Corrie ten Boom. أحب أشاركك بقصة عن كوري تين بوم. كم واحد يعرف كوري تين بوم؟ A missionary. الأسبوع الجاي تعرفوا عليه. اكتب بالجوجل كوري تين بوم. لا تطلع من هذا المكان. I told him to Google it. Okay, Google it. She was a missionary to Africa. كانت مرسلة إلى أفريقيا. One day she said to her dad, I'm afraid that I am not strong enough to be a martyr for Jesus. في يوم من الأيام شافت أبوها قالت لأبوها أنا خايفة جدا إنه أموت لكني غير مستعدة أن أموت من أجل المسيح الآن. And her father responded by asking her. وأبوها جاوبها وسأل هذا السؤال. When you were a little girl and you rode on a train. لما كنت تتذكرين لما كنت صغيرة وتروحين تصعدين بالقطار. He said, when did I give you the money for the ticket? قال لها إنه أنا تتذكريش وقت أنطيتك الفلوس حتى تاخذين التيكت وتصعدين على القطار؟ Did I give it to you 3 weeks before? هل أنا أعطيتك الفلوس قبل 3 أسابيع؟ She said no. قالت لا. You gave me the money just before I got on the train. أنت أنطيتني فلوس التيكت قبل لا أصعد على القطار، أعطيتني فلوس التيكت. Her dad said, yes, you are right. قال لها أبوها صح كلامك، أنا هذا اللي سويته وياك. And it is the same with Jesus. وهذا الأمر نفسه يفعله يسوع المسيح معانا. He knows when you need something. هو يعرف وقت احتياجنا للأمر. And that is when he will give it to you. وبذاك الوقت راح يعطينا ما نحتاجه.
When you need His strength the most, لما تحتاج إلى قوة الله that's when He will give it to you. ذاك الوقت الرب راح يعطيك القوة. Church, it is about faith. الكنيسة تعتمد على الإيمان. Now I want to go back to something we talked about earlier. أحب أعود إلى شيء تكلمت فيه سابقا. Do you ever wonder why God did not remove the thorn from Paul's flesh? تتذكرون أنه الرب قال أنه لن أنزع أو لن أخذ الشوكة من جسدك يا بولس. After all, hadn't Paul been through enough? لو تفكرون في حياة بولس مو مر بصعاب كثيرة. Paul was beaten several times. ضرب مرات كثيرة. He was shipwrecked. والسفينة انكسرت به مرات كثيرة. They stoned him. رجموا بولس. And if that wasn't enough, God allowed a thorn in his flesh. وإذا كل هذا ما كان كافي في حياة بولس، الرب سمح أنه الشيطان يلطم أو يضرب بشوكة في الجسد. And that thorn caused much pain and suffering. وهذه الشوكة كان يعاني منها بولس الرسول، كانت تسبب له آلام كثيرة. Why do you suppose God would allow that? ليش المفترض أنه الله يسمح بهذه الشوكة تكون في حياة بولس الرسول؟ Did you ever wonder if it was for His own protection? هل فكرت يوم من الأيام أنه هاي الشوكة اللي الله سمح بها هي كانت من أجل حماية بولس؟ Not physically, but spiritually. ليس حمايته الجسدية لكن حمايته الروحية. You see, whether we realize it or not, أدركنا الأمر أو لم ندرك، our worst diseases are spiritual and not physical. أمراضنا السيئة جدا هي روحية وليست جسدية. We can struggle with pride. ممكن أنه تعاني من الكبرياء. We can struggle with conceit and arrogance. أو تعاني من العجرفة. We can struggle with bitterness. أو المرارة. And these are all diseases that can cause others to stumble. وهاي الأمراض اللي لو كان موجودة في حياتنا راح تخلي الآخرين يتعثرون. So go back to what Jesus would say to Paul. لذلك ارجع إلى ما قاله الرب يسوع لبولس الرسول. My grace is sufficient for you. نعمتي تكفيك يا بولس. My strength is made perfect in weakness. لأن قوتي في الضعف تكمل. Jesus was telling Paul that it would be his strength. الرب يسوع قال لبولس إنه أنا قوتك يا بولس. Jesus' strength. يسوع هو القوة. That would be used to overcome his pain. اللي بيها تقدر تتغلب على آلامك. And Paul would eventually embrace that pain rather than curse that pain. لذلك بولس إنه تمسك بهذا الألم بدل ما يتخلى عنه. There are things in our lives that God has chosen to stay with us. إنه أكو أمور الله اختار إنه فيها إنه يبقى معنا. These things will teach us humility and grace. هذه الأمور راح تعلمنا إنه فعلا نكون متواضعين وتعلمنا إنه نكون مليانين من النعمة. You may wish you were a better communicator. ممكن أنت تفضل إنه تكون شخص تقدر تتواصل مع الآخرين بصورة جيدة. And God would tell you that exposing your heart rather than your mind would cause others to listen to you better. لكن ممكن الرب يقول لك إنه صح أنت عندك إعاقة في الكلام أو ما تقدر تتواصل مع الناس، لكن أنا أفضل إنه أكشف قلبك للناس أفضل ما أكشف فكرك للناس، لأنه من خلال قلبك اللي الناس تشوفه ناس كثير راح ترجع إلي أكثر لما تتكلم. We all know the wonderful things that Moses would accomplish. إحنا نعرف الأمور الرائعة اللي صنعها موسى. But Moses would once tell God that he could not be used to speak. لكنه موسى قبل ما الرب يستخدمه كان يقول للرب يا رب أنا عندي إعاقة في الكلام، أنا ما ممكن إنه أنت تستخدمني. Because he stuttered. لأنه هو كان يتلعثم. You may think, I wish I had more money. ممكن تفكر في نفسك يا ريت لو كان عندي أموال كثيرة. Or more authority on my job. أو سلطان في عملي. And God would tell you that it is your humility. لكن الرب يقول لك إنه من خلال تواضعك. That He can use more than your money or your power. أنا راح أستخدمك بقوة أكثر مما يكون عندك مال أو سلطان. You see, that thing that we call weakness. وهذا الأمر اللي إحنا نتكلم عنه ونقول عنه ضعف. God reveals to others as strength. لكن الرب يظهر من خلال هذا الضعف اللي فينا القوة للآخرين. So what is God telling you when you are in a trial or you are suffering? فشنو اللي الرب يكلمك به لما تكون في تجربة، لما تكون في محنة، لما تكون في ألم؟
we may not ever know until we get into heaven. ممكن أنت ما تكتشف ليش أنت الآن في ألم وفي محنة، لكنه ممكن راح تكتشف لما توصل إلى السماء. In the meantime, I want to share some promises that were made to you from God. لكنه أحب أشاركك ببعض الوعود لما تكون أنت في ألم، أحب أشاركك ببعض الوعود من كلمة الرب. God uses our suffering for His glory. إنه الرب يستخدم آلامنا من أجل مجده. Jesus Christ came into this world as a man, and He was troubled by the death of a friend and betrayal. Jesus Christ came into this world. يسوع المسيح جاء إلى عالمنا. And He struggled. He was troubled by the death of a friend. إنه هو عانى من خلال موت صديق له. And by betrayal. وأيضا اللي كان يوحنا، وأيضا من خلال خيانة صديق آخر. Imagine God struggling with these things. تخيل إنه الله دا ينزعج من هذه الأمور أو دا يعاني من هذه الأمور. But He would learn through these struggles. لكنه تعلم من خلال هذه الأحداث التي حدثت في حياته. Hebrews chapter 5 tells us. عبرانيين والإصحاح الخامس. Though He was a son. بالرغم من أنه كان ابن. Yet He learned. عدد 8. Yet He learned obedience by the things which He suffered. لكنه تعلم الطاعة مع كونه ابنا، تعلم الطاعة مما تألم به. God uses our struggles and suffering to assure us of our place, our sonship. الرب أو الله يخلي إنه معاناتنا يستخدمها حتى ما يعلن بنوتنا إله. Sometimes God has to chasten us because He loves us. وأحيانا الرب يبدي هو اللي يركض ورانا لأنه يحبنا. I had two little sons. كان عندي ابنين. And as they were growing up, if they were doing something that they should not have been doing, ولما كانوا دا يكبرون ولما كانوا دا يخطئون في حياتهم، دا يفعلون أمور ما لازم إنهم يسووها في حياتهم. I would sometimes have to spank their bottom. فأحيانا كنت يعني أضربهم شو؟ أصفعهم كلمة أحلى، ما أضربهم، أصفعهم. Everybody knew they were my sons. الكل كان يعرف إنه هذول هم أولادي. Because I was the one that spanked their bottoms. لأنه أنا اللي كنت إنه أصفعهم. I'm sorry to tell you this, church. مو على وجههم، بس يقول أنا آسف إنه بدي أتكلم هذا الكلام يعني قدامهم يا كنيسة. Sometimes God will spank our bottoms as well. إنه أحيانا الله، يعني آسف بدي أقول لكم هذا الكلام، لكنه أحيانا الله أيضا يصفعنا إحنا لأنه إحنا أولاده. It lets others know that we are His. لأنه حتى الآخرين يعرفون إنه إحنا أولاده. God uses our sufferings to reveal our faith. الله يستخدم هذا الألم والمعاناة حتى ما يظهر إيماننا. In Psalm 119 it says. في مزمور 119 يقول. Before I was afflicted, I went astray. قبل أن أتذلل astray. Went off the path. قبل أن أتذلل ضللت. But now I keep your word. لكن الآن أنا أحفظ كلمتك. A proverb says, "My son, do not despise the chastening of the Lord." يا ابني لا تحتقر تأديب الرب. Nor detest His correction. ولا تخور إذا وبخك. For whom the Lord loves, لأن كل من يحبه الرب He corrects. يؤدبه. Just as a father, the son in whom He delights. مثل ما الأب اللي يفرح بابنه. Most of you should be familiar with the story of Hosea. كثير من عندكم إنه يعرف قصة هوشع. Yes. Hosea had a wife. هوشع كان عنده زوجة. Who was a harlot, a prostitute. كانت امرأة عاهرة، امرأة زنا. And God would tell Hosea to take her back at any cost. والرب كان يقول لهوشع إنه رجع زوجتك بأي كلفة كانت. Including paying her money to come back. حتى وإن يعني خلاك الأمر إنه تعطيها أموال حتى ما ترجع. This is a picture of how God feels about us. هاي هي الصورة اللي الرب يباوع علينا ويشعر نفس الصورة يشعر تجاهنا. No matter how unfaithful we are to God, مهما كنا غير أمناء مع الله، He will do anything to keep us back with Him. هو راح يبقى يستمر يفعل كل شيء من أجل أن احنا نعود ونرجع إلى أحضانه.
I was told something very powerful about Jesus Christ and what he did for us. أنا أخبرت عن شيء كبير جدا وعظيم جدا يمثل ما صنعه الرب لكل واحد من عندنا. Do you know and do you realize هل تدرك وهل تعرف that if you were the only person alive on the earth, the إنه only one, لو كنت أنت الشخص الوحيد الموجود على الأرض اللي تعيش على الأرض that God would send his son to die for you? الله كان لا يزال رح يرسل يسوع المسيح كيما يموت من أجلك لو أنت الشخص الوحيد. Does anybody else love you like that? هل أكو هناك شخص آخر يحبك مثل هاي المحبة؟ I'm going to start to finish now, أنا رح أنهي الآن، but I want to share another verse from Paul لكن أحب أشارك بآية أخرى من بولس found in 2 Corinthians chapter 1. موجودة في كورنثوس الثانية والإصحاح الأول. This may be the answer to the question, why is there pain and suffering? ممكن تكون إنه هاي هي الجواب لسؤالنا لماذا يوجد ألم. 2 Corinthians 1, 4 and 5. كورنثوس الثانية الإصحاح الأول 4 و5. الذي يعزينا في كل ضيقتنا حتى نستطيع أن نعزي الذين هم في كل ضيقة بالتعزية التي نتعزى نحن بها من الله، لأنه كما تكثر آلام المسيح فينا كذلك بالمسيح تكثر تعزيتنا أيضا. Now, if we allow our trials and our sufferings to make us bitter and angry, فلو جعلنا أنه أو خلينا أنه آلامنا تخلينا أنه نشعر بمرارة وغضب، then our eyes are on our circumstances فهذا يبين أنه عيوننا هي على الأمور المحيطة فقط بنا and not on the things above. وليس على الأمور السماوية اللي هي فوق. God allows suffering in order to reveal our true love. الله يسمح بالألم حتى ما يخلي محبة الحقيقية تكون واضحة أو يعلنها. In John chapter 12, في يوحنا إصحاح 12 Jesus says, يسوع يقول: he who loves his life will lose it, الذي يحب حياته يخسرها، and he who hates his life in this world will keep it. والذي يكره حياته هو اللي راح يحفظها. When your husband or your wife gets diagnosed with cancer, لو شخص عزيز إليك شريك الحياة يشخص بمرض السرطان مثلا، it no longer matters what color the curtains are in your room. فبعد ما راح يهمك لون البردات اللي موجود بالبيت. It doesn't matter anymore what kind of car you drive. ومو مهم نوع السيارة اللي تسوقها. And it doesn't matter how expensive your clothes are. أو مدى الماركة اللي موجود ملابسك من عندها. I believe that sometimes God allows troubles in our life أنا أظن أنه أحيانا الرب يسمح بالمشاكل والصعاب في حياتنا to reset our priorities. حتى ما نرتب أولوياتنا. He wants our eyes and our hearts on Him. هو يريد أنه عيوننا تكون عليه هو وحده. God gave us as a symbol of His love الرب أعطانا كمثال لمحبته a son who suffered on a cross ابن تعذب على الصليب، and not a carnival. وما أعطانا مهرجان كبير، لكن أعطانا ابن تعذب على الصليب. In Genesis, we have this wonderful man named Joseph في سفر التكوين عندنا هذا الشخص اللي اسمه يوسف who would suffer one trial after the other. اللي عانى من مشكلة بعد مشكلة بعد مشكلة. His brothers were very jealous of him and they hated him. وأخوته كانوا غيرانين من عنده بشكل كبير جدا. They would beat him up and sell him to an Egyptian as a slave. ضربوه وباعوه للمصريين كعبد. Potiphar's wife would try to seduce him زوجة فطيفار حاولت إغواءه and falsely accuse him, واتهمته زورا having him thrown in prison. بحيث أنه رموه في السجن. A famine will come into the land, مجاعة راح تأتي على الأرض. and Joseph's brothers are forced to come and buy grain
from Joseph. وخلى هذا الأمر أنه إخوة يوسف يجون إلى أرض مصر حتى ما يشترون الحنطة. They did not know who he was. ما عرفوا من يوسف ذاك الوقت. But when they learned that Joseph was their little brother, لكن لما عرفوا هذا الشخص اللي يبيعوهم الحنطة هو يوسف أخوهم الصغير whom they had treated horribly, اللي عاملوه بقسوة كبيرة، they were feeling incredibly guilty. شعروا بالذنب كبير. He tells them that what they meant for evil, ولكن يوسف قال لهم إنه ما قصدتم به شرا God meant for good. قصد الله به خيرا. Can you say that about your storms? هل تقدر تتكلم بنفس الكلام عن العواصف اللي أنت تمر فيها؟ Can you see that God loves you, especially in your pain? هل تقدر تقول إنه الله يحبك وخاصة أنت موجود في هذا الألم؟ Do you not understand that your struggles, your pain, and your sorrow هل تقدر تقول إنه آلامك ومعاناتك is causing you to be more like His Son? تخليك إنه تشابه صورة ابن الله يسوع المسيح؟ Yes, the death of a loved one hurts. نعم، موت الأحباء يؤلمنا. The betrayal of a friend or a family member is painful. خيانة الصديق أو فرد من أفراد العائلة هي مؤلمة أيضا. But it is through that pain that God will look at you one day and say, لكنه من خلال هاي الآلام الرب ينظر إليك في يوم من الأيام ويقول: well done, my good and faithful servant. نعما أيها العبد الصالح والأمين. I shared earlier about my wife dying and going to be with the Lord. أنا في البداية تكلمت معاكم عن وفاة زوجتي وانتقالها وصارت مع الرب. The Lord showed me much grace and He brought me another wife named Lola. الرب باركني بزوجة أخرى اسمها لولا. Lola is a pastor's wife. هي زوجة قس. Actually reminds me of your wife. واللي تذكرني بدنيا. And she loves the Lord with all her heart. تحب الرب من كل قلبها. Last June, when ISIS started to make much trouble for you, في الشهر السادس العام الماضي لما داعش دخلوا إلى العراق وسببوا مشاكل كثيرة. we came to help some of the churches with aid, financial aid and humanitarian aid. جينا ككنيسة وحبينا إنه نساعد بعض الكنائس الموجودة هنا من خلال بعض الأمور اللي يحتاجوها الناس اللي تألموا. And I was blessed to be able to teach at one of the local churches. ورب باركني إنه علمت في واحدة من هذه الكنائس. And then the next day we had our last meetings of our trip. وفي اليوم الأخير قبل ما نسافر كان عندنا اجتماع. آخر اجتماع. We were sitting next to the cafe that got bombed this week. وكنا جالسين في يعني هذا الكافي شوب اللي تفجر ذاك اليوم. And we were very tired. قريبين. We were very tired. وكنا تعبانين جدا. We were going to go home the next day. وكنا راح نسافر في اليوم اللي بعده. My phone rang and it was my wife Lola. زوجتي اتصلت بي قبل ذاك اليوم وكانت And she was crying uncontrollably. وكانت تبكي بصورة صعبة جدا. I kept asking her, what is wrong? فكنت أقول لها شنو الموضوع؟ ليش أنت تبكين؟ Lola said that my son, قالت إنه ابننا who was 29 years old, اللي هو ابننا اللي عمره 29 سنة was arguing and struggling with a police officer in California. كان في مشكلة مع البوليس في كاليفورنيا. And the police officer shot him 3 times. وإنه هذا البوليس ضربوه بمسدس 3 طلقات. I went to his home. أنا رحت زرته في البيت. Straight from here to take care of his family. حتى ما أعتني بعائلته. And I could see on the window where the police shot through the window. وشفت من خلال النافذة الرصاصات اللي أطلقها يعني من المكان اللي دخلت به رصاصات في البيت. And there were 3 holes in the window. كان هناك 3 ثقوب في النافذة. Right here, on my heart. على مستوى القلب. The holes on the window were in line with his heart. على مستوى القلب كانت يعني اللي موجودة بالشباك على مستوى القلب. So they shot through the window. فهم ضربوا من خلال النافذة. Aiming for his heart. إنه يريدون مقصدين إنه يقتلوه يعني يريدون يضربون على قلبه. And all 3 bullets. وكل 3 رصاصات. Hit him right here. ضربته في هذه الصفحة. I'm happy that man is a very bad shot. أنا كنت فرحان لأن هذا الشخص الشرطي ما كان يصوب بصورة جيدة.
But let me tell you something wonderful. لكن دعوني أخبركم بشيء رائع. My son loves the Lord. إنه ابني يحب الرب الآن. Thank you, Jesus, he says. قال شكرا يا يسوع. He is now walking with the Lord. هو الآن دا يسير مع الرب ويمشي مع الرب. And he told me he wants to meet the police officer that shot him. وقال لي إنه أريد ألتقي بالشرطي اللي ضربني. And tell him thank you for pushing me back to Jesus. وأريد أقول له أشكرك لأنه أنت من خلال الطلقات اللي ضربت عليها خلتني أرجع إلى يسوع. God took the worst pain in my life. الرب حول أكبر ألم موجود في حياتي to a wonderful testimony to share with you. إلى شهادة رائعة أقدر أشاركها معاكم. I don't know when it's going to happen. أنا ما أعرف شنو اللي راح يصير. But you're going to look back on the horrible things that have happened to you. لكن راح يجي يوم من الأيام راح تنظرون إلى الماضي والأمور السيئة اللي حدثت في حياتكم. And you will see, number one, God's hand. راح تشوفون أولاً يد الله كانت معاكم. And you will realize how much He loves you. وراح تدركون إيش قد كان يحبكم أو إيش قد يحبكم. So keep your eyes on Him. فخلي عيونك مركزة عليه. Amen. آمين. Let's pray. خلنا نصلي. Father, we thank you for your word. نشكرك يا رب لأجل كلمتك. And your reminder of how much you love us. وإنه تذكرنا يا رب إيش قد إنه تحبنا. And Father, you let your only Son suffer the most painful death. بحيث خليت إنه ابنك يا رب يعاني آلام رهيبة جدا، آلام الموت. So Lord, your word tells us that we must suffer as well. فلذلك يا رب كلمتك تخبرنا أنه نحن سنعاني أيضا ونتألم. But it's through your grace. لكن من خلال نعمتك يا رب. And your strength. وأيضا قوتك. That you will carry us through these difficult times. إنه أنت اللي راح تحملنا خلال هذه الأوقات الصعبة. And for that, Lord, we want to keep our eyes on you. لذلك يا رب راح نخلي عيوننا تكون متجهة نحوك دائما. And not on the world. وليس على العالم. Thank you for loving us, Father. نشكرك يا رب من أجل محبتك. In the name of your Son Jesus. باسم يسوع المسيح. آمين. آمين. بعمل ايه؟ بختبر محبة الرب. تاني حاجة أنا محتاجة أعملها اللي هي بتقرص علينا قوي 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 طول النهار نسمعها وقرفتيني في المؤتمر ده. إني أخفى. إن أنا أخفى. عارفين المرارة بتقسم القلب. صدقوني بتقسم القلب. زي ما كنت بقول لكم بتخليني احس اني بعبد الشخص اللي انا عندي مراره منه. بتقسم القلب. لما الرب يقول مسامحين بعضكم بعض ان كان لاحد على احد شكوى كما غفر لكم المسيح هكذا انتم ايضا. موضوع صعب. لكن ليه اغفر؟ ليه انا محتاجه اغفر؟ اقول كم حاجه ليه اغفر. أول حاجة أنا محتاجة أغفر لأن الله غفر لي. كنا بنتكلم عن المحبة، حبني، هو بيحبني. المشكلة فيا. وأنا محتاجة أروح أظبط الأريال بتاعي عشان الريسيفنج بتاعي يبقى صح. أحط لمبة صح عشان أعرف ينور عندي قد إيه هو بيحبني. لو أنا بحسب قد إيه ربنا بيغفر لي، صدقوني هيبقى سهل جدا إني أغفر لحد. هيبقى سهل جدا إني أغفر لحد. لو انا اقول لكم على حاجه، في فرق ما بين حد، فاكرين لما جت مريم ودلقت سكبت طيب عند رجلين الرب، ابتدى الرب يقول ايه؟ لان اتغفر ليها كتير. لو قادره احس قد ايه ربنا بيغفر لي، تخيلي انت لو كل الناس عارفه انت بتعملي ايه. انا عايزاكي تتخيليها. يعني شايفه انا بتكلم على مين؟ يعني انا تلفزيون كده كل الناس شايفاني. شايفه انا بتكلم على مين؟ شايفه انا بشتكي مين؟ شايفه انا واقفه لمين؟ شايفه انا بفكر في فلانه ازاي؟ شايفه المراره والكبرياء اللي جوايا. كل الناس شايفه ده. ايه رايك؟ ده صعب.